ناظرین، السلام علیکم۔ دان گلی، کلر سیداں، ڈڈیال، جموں کشمیر روڈ، چوآ خالصہ چ موجود ہاں۔ دوست بڑے خوش ہوئی ہے اور شیخ ناصر، اس نے جو موٹر سائیکلاں آلی شاپ ہے، اس نے سامنے کھلتے ہیں۔ اتھے کافی ساری کٹائی کرنے ہیں پے۔ کٹائی کرنے نا مقصد یہ ہونا کہ پھر پچھے یہ جیہڑی چڑھائی ہونی، اس کی ختم کری چھوڑنے۔ بہت سارے دوست رابطے وچ رہنے، ساریاں دوستاں نا شکریہ ادا کرنے ہیں جی۔ شیخ ناصر، کیونکہ تساں یاد رکھنے ہو، گپ شپ وی تساں نال ہونی رہنی، اور خاص کری تے جیہڑی چیزاں ہن، اس چیزاں تو ہونیاں رہسن۔ جس طرح کارپیٹ روڈ ہے، او شروع کیتی نے، کیونکہ ہالیں اتھوں شروع کیتی نے، او تھوڑی تساں تکی چکے ہو۔ اگے جلے ودھے تساں ساری ڈیٹیل وی دیساں۔ اے اتھے اڈا، لاری اڈا، چوآ خالصہ اور چڑھائی، یونین کونسل ہے جیہڑی، اس نے کول اساں۔ اے کمال ہوئی گیا جی۔ ہن اے جنے سارے روڈاں اپر ہے، لیکن تکی گنو پگڑی تے کھلتے، اے نہ ہوئے جے ہلی جائے۔ تے چلو، تے دوستاں اگے گزارش کرساں ساریاں اگے کہ اساں سارے اس علاقے نے رہنے آلے آں، تے کوشش اگر اساں کریے تے ساڑا علاقہ بہترین طرف گامزن ہوئی سکنا۔ اللہ تعالیٰ نی ذات اساں کی اس واری نہیں بھیجیا کہ جاؤ تساں پیسے شیسے کماؤ، روٹیاں شوٹیاں چنگیاں چنگیاں کھاؤ، چنگیاں ہوٹلاں پر جاؤ، تے کپڑے جیہڑا نا او تساں چنگے کاٹن نے لائی تے اپر جیکٹ وی تساں لائی وے، تے جھوٹ اساں او بولنے آں، استغفر اللہ، کہ منافق نی سب تو پہلی نشانی ہے کہ جلے وی بولسی جھوٹ بولسی۔ اللہ تعالیٰ اساں کی اس نے تو محفوظ فرمائے۔ اور دوستاں اگے ماڑی یہی ریکویسٹ ہوسی کہ اساں اپنا حق، کیونکہ اساں اپنا حق گھننا نہ جاننے، واقعی اساں غلام ہاں کہ غلام اس کی آخنے جیہڑا بالکل خاموشی اختیار کری جانا، بولنا چالنا نہیں ہے، جو مرضی ہونا رہیا آنا، مگی تے روٹی لبنی پی نا جی، اساں کی ہور کہہ چاہیدا؟ تے اللہ نی ذات اساں کی اس نے بارے نہیں بھیجیا کہ جاؤ تے پیسے دئی تے جنت خریدی گھنو، پیسیاں نال جنتاں نہیں لبنیاں ہن۔ تے تساں دوستاں اگے ساریاں اگے ریکویسٹ یہی کرساں جی کہ ملی جلی تے جدھر جیاں اساں اپنے علاقے نی بہتری نہ سوچساں، تے میں تے اے آخنا پیا کہ اس دفعہ ہاراں نی جگہ کچھ ہور ہی انہاں نے گلے چ اساں پائیے۔ اے راجہ حسیب لنگڑیال، کمال نی شخصیت ہے جی۔ اے خالی گپاں ماریاں تساں نال ویڈیو نہ بنانے، بلکہ کم وی تساں کی اساں دسنے آں۔ تے کم اگر اساں دسنے آں تے کسے پریشان نہ کرنے۔ تے دوآ اے کہ اساں کسے نے تنخواہ دار ملازم وی نہیں آں۔ تکو نا جی، کمال نہیں ہے کہ اپنے حال اچ مست لگا ہے، نہ کوئی چنگی نہ کوئی مندی، تے اللہ نی ذات اپر مکمل بھروسہ۔ تے انسان تے سارے برابر ہے نا، حضرت آدم علیہ السلام نی اولاد ہیں اساں سارے۔ جنت لوڑنے واسطے اساں اس دنیا پر آئے ہاں، لیکن کمیں واسطے نہیں۔ تساں جتنے بھی بیرون ملک ہے ہو، کوئی ایک بندہ دسو کہ جیہڑا ویہلا ہوئے، کوئی ایک۔ ساریاں نی کوشش یہ ہونی کہ پورا گھر کم کرسی تے تاں ہی گھر چلسی۔ تے اس گھرے کے چلانے واسطے جیہڑے تساں بیرون ملک دوست احباب ہو، اللہ تعالیٰ نی ذات، کمال ہوئی گیا جی۔ اے چلو بریک ڈاڈی سی جنے نی۔ تے کوشش یہ کرنے رہیا کریے جی اساں سارے کہ تساں نال گل یہی کرنے سے پے کہ جلے تساں باہر سارے کمانے ہو، تساں نے دو دو ترے ترے گھر ہے کہ اتھے پچھے وی اساں جیہڑے بیٹھے ہاں، او وی، تے اتھے وی جتھے تساں رہنے ہو، اتھے وی، تے ہور وی تساں جیہڑے اللہ نی راہ وچ دینے ہو، او وی سارے رلی ملی تے تساں کم کرنے ہو پے، 18 18، 20 20 گھنٹے کم کرنے ہو پے۔ کس نے واسطے کرنے ہو پے؟ اپنی عزت واسطے کرنے ہو پے، ملک نی خاطر کرنے ہو پے، بھیناں بھراں نی خاطر تساں کرنے ہو، دوستو احباب نی خاطر کرنے ہو پے۔ تے اگر رلی ملی تے اساں علاقے نی بہتری یہ کریے کہ اس نے وچ ہاسپٹل بہترین جے ہون، سکول، کالجز، یونیورسٹیز اچھیاں ہون، اساں لوگ بہتر شہری بنی سکنے آں۔ اگر اساں خالی پیسے ہی مشین بنائی گھنی اپنے آپ ہی کہ کمانے، تے اس نے تو بعد جیہڑا نا او آخر پر ختم ہوئی جاسی، تے اساں 40واں وی ہوئی جاسی، چوتھا وی ہوئی جاسی، تے پھر اساں جنت وی لبھی جاسی، اس طرح جنت نہیں لبھنی۔ ماں باپ نی اساں خدمت وی کریے، علاقے نی خدمت اے کریے کہ جیہڑے انسان ہیں، جلے انساناں نی اساں خدمت کرساں، حقوق العباد نا خیال رکھساں، انشاءاللہ ساڑے واسطے بہتریاں ہوسن۔ تے اے نواں بننا ہے پیا جی، واشنگ پوائنٹ، گڈیاں دھونے آلا۔ تے